هن هيڊلائنز نيوز لاء اسان سان تعاون ڪيو آهي. Visit us today or contact us now to secure your dream office at the center of the city. Uttar Waziristan جي علائقي ميران شاهه ۾ سيڪيورٽي فورسز جو آپريشن، دهشتگردن سان فائرنگ جي ڏي وٺ ۾ ميجر عامر عزيز ۽ سپاهي محمد عارف شهيد ٿي ويا. I S P R موجب آپريشن دوران هڪ دهشتگرد به ماريو ويو. خيبر ۾ به سيڪيورٽي فورسز جي آپريشن دوران دهشتگردن جي فائرنگ سبب هڪ جوان 36 ورهين جو حولدار منتظر شاهه شهيد ٿي ويو. پاڪ فوج جي ڀرپور جوابي ڪارروائي ۾ هڪ دهشتگرد به مارجي ويو. علائقي ۾ ڪليئرنس آپريشن، پاڪ فوج جي ترجمان جو چوڻ آهي ته سيڪيورٽي فورسز دهشتگردي جي خاتمي لاء پرعزم آهي. دهشتگردي جي ناسور کي هر قيمت تي ختم ڪنداسين، army chief general Syed Asim Munir جو اعلان. سندس چوڻ آهي ته دهشتگردن جا بزدلاڻا حملا دهشتگردي جي خاتمي لاء سندن عزم کي ڪمزور نٿا ڪري سگهن. پاڪستان ۾ امن ۽ استحڪام پاڪ فوج جي شهيدن جي قربانين جي ٿورن سان آهي. هٿياربند فوج ملڪ مان دهشتگردي جو ناسور هر قيمت تي ختم ڪرڻ لاء پرعزم آهي، army chief general Syed Asim Munir طرفان بنو جو دورو، دهشتگرد حملي ۾ زخمي جوانن جي عيادت. بلوچستان ۾ واشڪ ۾ علائقي بسميا ۾ سي ٽي ڊي جي ڪارروائي، 5 مبينا حملي آور مارجي ويا، 3 ڄڻا فرار، سي ٽي ڊي ترجمان جو چوڻ آهي ته مارجي ويل حملي آورن جي قبضي مان وڏي مقدار ۾ هٿيار ۽ ڌماڪيدار مادو هٿ ڪيو ويو، فرار دهشتگردن جي ڳولا لاء علائقي ۾ سرچ آپريشن جاري. اليڪشن ڪميشن طرفان تڪبندين جو مدو گهٽ ڪري 30 نومبر تائين مڪمل ڪرڻ جو اعلان، چيف اليڪشن ڪمشنر جو چوڻ آهي ته نين تڪبندين جي ڇپائي 30 نومبر تائين مڪمل ڪئي ويندي، تڪبندين جو مدو گهٽائڻ جو مقصد اليڪشن جلد ڪرائڻ آهي، تڪبندين جي تاريخ کي نظر ۾ رکندي عام چونڊن جي شيڊول جو اعلان ڪيو ويندو، تڪبنديون شفاف چونڊن جو بنياد آهن، نئين آدمشماري تحت تڪبندين جو ڪم مڪمل ٿيڻ گهرجي، آئين ۽ قانون تحت صاف ۽ شفاف چونڊون ڪرائڻ اليڪشن ڪميشن جي ذميواري آهي. تڪبندين ۾ شفافيت کي يقيني بڻايو ويندو. لاهور مان گرفتار ٿيل چوڌري پرويز الاهي اٽڪ جيل منتقل، تحريڪ انصاف جي صدر کي اسلام آباد پوليس گذريل ڏينهن ڪينال روڊ تان گرفتار ڪيو ويو هو. اسلام آباد پوليس جو چوڻ آهي ته پرويز الاهي کي ايم پي او 3 تحت گرفتار ڪيو ويو آهي، کيس 15 ڏينهن اٽڪ جيل ۾ نظربند ڪيو ويندو. کوڙا ڀرسان ڳوٺ پير محمد ناريجو ۾ پراڻي تڪرار تان هڪ ڄڻو قتل، هٿياربندن گوليون هڻي 35 ورهين جي محراب ناريجو کي قتل ڪري ڇڏيو، اطلاع تي پوليس پهچي لاش گمبٽ اسپتال منتقل ڪيو. گولاچي ويجهو روڊ حادثي ۾ سبب 2 ڄڻا فوت، 16 ڄڻا زخمي، ڪڙيو گمر روڊ تي سوزوڪي ۽ شهزور ۾ ٽڪر سبب 2 ڄڻا فوت ۽ 16 زخمي ٿي پيا، زخمين ۾ عورتن ۽ ٻار به شامل، مڙهه ۽ زخمي اسپتال منتقل. خانپور ڀرسان 2 هفتا اڳ اغوا ٿيل ڳوٺاڻو بازياب، پوليس پاران مقابلي جي دعويٰ، پوليس جو چوڻ آهي ته عبدالستار سيٺار کي ڪچي واري علائقي مان بازياب ڪرايو ويو آهي. ۽ ايشيا ڪپ ۾ اڄ فائنل کان اڳ فائنل، روايتي مخالف پاڪستان ۽ ڀارت وچ ۾ مها دنگل ٿيندو، قومي ڪرڪيٽ ٽيم اسڪواڊ جو اعلان ڪري ڇڏيو، نيپال کي شڪست ڏيندڙ ٽيم ۾ تبديلي نه ڪئي وئي، برسات سبب ميچ متاثر ٿيڻ جو خدشو ظاهر.